السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتي إذا وايد السلام يا ولاشين فاطمة الصلاة ما قاي مركي كوغور ريسو درت جنال كينا سبسكرايب كان نو سار إينا سودو ما شاء الله أوكي رالك نقضى هيرغو هيركو حوا إيرهاي مفانتين مكي سودو وادا وحارو وادو لا رالك نقضى إن آه رياكشن كبحيو هدى أمون إيو إيه ميس وول أو أرين كودي إركي إسكو شريري رونتي اكسيدي او انفورميشن يبدن او نغا قرصونا اللي صوب بندقى وادي فهانتين او ملايا تدك قارو دهاي اركاي حن حنتا حن ما اهان وا وحجر حن وحالا وحا قفك صوب بالكيسي وحن ايغا ببلك لصوب فريستان ايغا صو شير غرين مفهانتين مركا عادي اسكا ديس اي حن لي اذي وحن تواربتاي لاك حن ما اكا وحري الوايو dad is heesta waayo codadkooda soo dhigaayo facekooda soo duwaayo ayaga wixii waayo warkana la wadaagaayo ma fahanteen marka ii soo dhawaada aad iyo aad waa idiin salaamooyaa waxaa ku hormareynaa hudda amuun iyo miss wall dumar waayo dumar laa tu aamin ma fahanteen yaa ninkana runtii hadduu ex-kaaga yahay hadduu ku qowlowdo waa uma seere hadduu jacaylku soo maray هذا صاحب ودا أو أذيك دي أسكو ينو صاحب لله يا هذين هذين إنك هذا أرتمسج أو قريص وحيالة يرى وحيالة دا سوي ما فانتين بل كليب كوهرته أن كوهر مري دونه وكليب أي صدوف تي قد أمون هذو إلى رالي كنقطة كدب نوحان هذينا كليب يو أو لقى صدق أي قد أمون ويلكي فريشر ماكي عد هوي دي اللي هو بناك لكن بل هذا أصل دقيس سنة دولار على كنقطة هدا أمون سهل لكم أقلي بعشا صبر طي مفرقيس بس نمني بعشا سيد الروع عذر سهل لكم أقلي بعشا صبر طي مفرقيس كرتيد وأنا همين تيد وعلى باي إلى هبا كقول داري تشستي وكاير بس أود بعرري سدي mid ka aragtid ba saa u daba qararaysan dow cunug yaraa tiktok ku soo caan baxday aaway asagana Nairobi joogay nabaaya aaway hanka kugu jira oo ay lacag leh huule huule nabaay baaya siilku agtaada waxba kama ahan baaba la yiriye salaam aleekum salaam dab waa u dhiibtaaye second teeda kaleeto ya adduunka askariga macalaabaha midan kugu xisaabtameen ma lahan dhimanaya aduma doqon baa taa ka horta kaal maxaa qad taa kan maana leedo hudo hudaagteeda way ka dhimata na dhimash dhiman laynine qofka hada jiirada iga soo qoray saac ka soo matid uday saarabtid iyo ay saarabtid ani buku soo ceenay hada waa lagu soo istaare kale waa lagu soo diray hadeera ma taqana bro kale to qurux mis dhimanay baasha siyada dhaw waa cudur saadal ku maqlay baasha sabartay ma fariisan kartid waa ina habeen mid wacla baay ilaahay baa kugu dhaariyay jeestay oo kaayar taas u daba qararaysan day mid ka aragtid baa saa u daba qararaysan dow cunug yaraa tiktok ku soo caan baxday aaway asagana Nairobi joogay na baay aaway hanka kugu jira oo ay lacag leh huule huule nabaay baay siilku agtaada waxba kama ahan baaba la yiriye salaam aleekum salaam dab waa u dhiibtaaye second teeda kaleeto ya adduunka askariga macalaabaha midan kugu xisaabtameen ma lahan dhimanaya aduma doqon baa taa ka horta kaal maxaa qad taa kan maana leedo hudo hudaagteeda way ka dhimata na dhimash dhiman laynine qofka hada jiirada iga soo qoray saac ka soo matid uday saarabtid iyo ay saarabtid ani buku soo ceenay hada waa lagu soo istaare kale waa lagu soo diray hadeera ma taqana bro kale to qurux mis dhimanay waaw video ga ila tagay intaa sida amuun ahayd oo ku tufayso Miss Wall waa isla dhageysanaa u maleeyaa midna Afrika joogtaa hadda Turkiya joogtaa wallahi midna Yurub ay joogtaa subxaanallah midda kale yaa wax wadihin anyway waxa arkay hudo kolo hudoon baa soo dhigtay qof kale oo informationka ninkaaga adiga video ugu codkii I mean cod ee hooyadii u soo duubtay cid kale tuma arkaysa adiga asan baa arki kartiin sharma ka hooyadiisa cod ee wiilkeeda dee wax waalid kasta oo uu sameeyay waalidiinta si Afrika joogan waa taqaaniin hadii biilka taa xir uu ka soo yardaa qarra waayo waad la socotiin mar marka qaar hata taariikhda iska khaldami karto
بشر هذا هو درتال ودي ورا بشر توي ما صدر هو واحد على عادي وهاي وحاس عد يري هو يدي وضبطي أبناك لك هنا بل عد كأسجع مسيدة هنا تلو بل عد كأس أن وحير إن شاء الله أن إسلت لقي السنو السلام عليكم ورحمة الله وبركاته ورياه وهذا مر والبان كصوب عنه وكلنا نصوب محمد نوغ نوغ دبموي لا عد كذا واحد مكساهبين يا مالني حال مرك نوغ موي محال كاسية أنا وحباها دب كل شيء ما أنت وح وكان فعلا كل شيء أنا قا أول بعروت أرسل دغدا سن كبير شيء سن دغدينا وايد ما تاي لعكتي ذهب شيء لو عليها يستا وما بيلو بلو بقول عن عليه شيء لعكتي وحن كل ما هي ودت سن دغدا ده مرتوس كورونا بلا ما يو ورمزي اللي شو تعجانك كينا هدا أنا اللي جا حرشتن لها يوم عرضي يا وكلو راحت معي مقدسه مالها يا سنادي اروح كانت دا بوز دول من هوي ما تدي كان كدبت هي انا غني ادو انا لما كاغاد على هي الا واحد سنه دول ما كو باهن اسك هيس او دي السلام عليكم ورحمه الله وبركاته وريا استعمالها انت انا كهدلين مقدرات كاس كبر كستو حنوني كسينايا ننك هدي او كفورو هداد المي اسكو هيسين يا هداد اسكو هينين بو ننك مر هداد سفرتان ويحي مركي عايز قبتين اد كهي سنك اقنا صولي تدو هو عيب وحي عيب وطاي اديغا يفهم الكاغا اي اولاد داد بريتو وادي فهم تايا جعل هاي وعيب ان اد صولي تنين كفوري information كيسو اركي من دهر الكلام ربعي ده الشيخ وحن أركي قصة بيقول نقضي لأن يرني ما هو شكاية بنيك شكاية ماشان سليمان مقل ماشان يورب اللي يرادو وحن جوغا طبان سنة أوكي طبان سنة ديگنا طبان كا سنة آن ديگنا سوشيا ميديا وحن استعمالي عمال تيك توك دادك جوغا سنخانا لابدي يكون إيا سقالي تونك دماتي لابعتنك إلا حدا سنخانا انت انا ادل مسا يحميسا بو قيلو وحس نوشي دو كوغا you know because وحن صابتا وغاد محتا ونين راكو نح كوري باناي نين يراتي سليم بادنا بانا نين يراتي سوح صوكر بوضاي بانا وينان تي دلقات يمسون نمي يكورنين باي كوري انا ايغا شاكاي شاكاي بان ايغا شاكاي وحن صوار كي صور والله ريالة تاو نينك راكا سير رنطان وقانا صور وحن صوار كي انا اسمو قويد عباي هادا نيشيلي وها الله جاو اوه سربرايس دا وصلونجي تاك اسمه قوي ذا العباي اوكي وحاس لا تيغا حد كي دا قد بناين من ده ركلان ربعي ذا الشيبه وحن اركي قوصة كي يقول نقضي لاني يرني ما هو شكاية بانيغا شكاينيا شرماكي واد بغشين وحو ده هاي وطوان سنة هاد كوري نين دالي يران هاي وده هاي مو سنة انكرين رنتي وحاس وحلا صوضا مرواي هاد دانو كي قد بوان نين عبا asaga ceebku ma laha runtii wax baastiga in la isku karbaasho oo haddana marwadii soo ay soo dhigto walaashay khaladkaas iska leh damuun runtii waayo wiilkan waa inaad erked waa ilmaheeda aabahood shalaytay jacayl iyo wanaag ay ku wada joogeen maanta haday ay kala dhamaatay hadduu naa kala shukaansadii hadduu meel istaagawo shaqo u taala maahan just waxay ku leedahay iyada حق المهيس كليه كله إذا هاي إنه المهيس أسديشوا مركا هدي دو علاج سكود عدين إن آت فاميل كاجي إنك كقوي يو كاسف شرماك هو فاميل كيد المهيس كود عدين إن إيه هاد كود حيا عدي يصدوه قد كيد الرادي يو عد كلام مصوري إن لبضوا ده إسقان إسقابين مركا وخلت عدوايو خلت عدوايو مركا حاله لها قبر كستو وحيالا دا سوقلها كفير ستو هاتو حاد أركي نكي ناكتي سي اسكو جعلين حبيب حياة اللي اسكو واي مركي لكالات تاغو قاركود قوشي وصو فريسانا يناي كشيكيان قاركود وحي وايو فاميل كيسي ناي كهدلان لايكي لوقفو انت اسفرتي ستو سوكالا دقاقا يوكالا دمانا ما عرقكيسي هادي كالا وابو اسكو سو نقضين بطاتكي مركا قور كبغتي غن يفرنين كيساب نوع عاسس كنقضي مركام anyway وحيد دمبوسو سبونا ذر وادر وسو سعتينا إلى مصلحة رح توضع هديكو حل هاي
ناقها فاميلي إسقابيو ناق صاحب كذا نن كذي كدور وريك سنسيو هايدن ليا ودي عنتي ناق تسكو كلصون نن كل جذي راتتا ناق كلصون يدرة هيسو أولي تأوحي راتسا نن ناق قوي نن ناق أي تقاني صوفرايو قبلها يسكو كلصون كل جودا دولان هديها تاني كأي أي قوانا ناق كله توش كيان أبوحي دايان يا أنا أعرف أن هذا المكان هو مكان سلام عليكم.